السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں عاشق حسین رمضانی، تساں ݙیہدے پیو are N کے یوٹیوب آفیشل، یعنی رب نواز خان رمضانی یوٹیوب آفیشل، جیندے ناں تے اساں چینل کریئیٹ کیتے۔ اڄ اساں ہوندی تہاکوں ویڈیو ݙکھیندے ہیں۔ او محفل دے وچ ٻہہ کری محفل کوں چار چاند لائی ٻیٹھن۔ تساں ݙیکھسو، انشاءاللہ بڑا مزہ آسی۔ اگر ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں سبسکرائب کرو چا۔ بھراویں کوں عرض ہے، ساݙی دردمندانہ ریکویسٹ ہے، عرضی ہے کہ ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ اگر ساݙی ویڈیو پسند آوے، لائک، شیئر تے کمنٹ وی ضرور کریسو۔ تہاکوں زیادہ بور نہیں سے کریندے، ݙکھیندے ہیں رب نواز خان رمضانی صاحب دی او ویڈیو جتھاں او محفل دے کٹھے ٻہہ کری ڳندے ٻیٹھن۔ چلدے ہیں ویڈیو دی طرف۔ راہسی رات یکی۔ خیر ہووے۔ رات یکی۔ ہݨ زلف ہٹیسی، راہسی رات یکی۔ چندر نہ ہووے شہر اندھارا رہے۔ کیا بات ہے۔ زندہ باد۔ مونجھا مونجھا محل منارا رہے۔ توں سݨوا زندگی کیویں گزریندا پئیں، گزریندا پئیں۔ توں سݨوا زندگی کیویں گزریندا پئیں۔ ساݙا مونجھیں نال گزارا رہ ویندے۔ واہ جی واہ۔ کیا بات ہے۔ کیا بات ہے۔ ݙی فریدی شہر آوارہ پھردے ہیں، پھردے ہیں۔ بے شک۔ ݙی فریدی شہر آوارہ پھردے ہیں، راتیں کہیں دی یاد سہارا رہ ویندے۔ کسی کی یاد سہارا بنتی ہے۔ محل منارا رہ ویندے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ محبوب بھائی بھی کرتے ہیں ہارمونیم پہ، عبدالباسط۔